أزول أنسوف يسكن وأنسوف يسكنت غير السري ذاكي بالدماء راديوين غاف إيوماضن إنكرات تمليليين يديلان السكينين تمليليين العضيل نعلم مشروطار يديلان السكينين لند سنة تمليليين يوث لاجيسكا أقول قسمطينا مالوروزمون تخسر لاجيسكا تقول ناريس ذاكي قلنا له من زون نوفمبر يونيس وغير ولاش ما تصايد لا الصوران يربحن الزات سطيف يونيس وين غير ولاش دونك ادراوين فياكينين ادراوين ذي غني باش كان نكمل فياكينين الساكنين ثمدي ساكنين غف 9/4 اديليت مليليت النظام تيس 3 يتوخرن غير لو اسماء اكد المولود ديال الجزائر قلنا عمر حمادين ذي الجزائر تمنى سيدي مشروطار دونك فوالا يظل لي ثلاث ثمليليت غير سي ربي اكو دونك الوداد نتلمسان تربح سي ربي دونك ثلاثة يسويين غاريون مغلط غارا فوالا دونك الدنوال غير تربعت لاجيسكا ماشي ترمسانا ما تجي ترمسا قطع فهذا ديني سي ربي تربحت ثلاثة يسويين غاريون زاد نشلف معنا الحد اسورار تمليليت نغني سوا اخرى نتسات اكو الوداد نتلمسان دونك دي اسن 28 اكيني مغرس تم مشروطات الوقت ديال لاجيسكا نتسات اسورار زاد نروليزان ذاكي قلنا له من نوفمبر اسن 30 مغرس غاف ثلاثة مديت نظماتي كلتاكيني هذا تربح من غد غير تمليليت بوساكيني تمليليت غير سي اكو لاجيسكا ذاكي قلنا له من نوفمبر مالوروزمون تفوك الخساره لاجيسكا يونيس وين غير ولاش داين بيان سور اري ويعجبنا راه الى لي سوبورتور لاجيسكا معنا دولتي الفوتبول اسات تربح اسات تخسر سي دوماج دونك تمليلي ثاكيني يسلحان لي زاربيتر ودي لا فلاسن كران بوال نديرو دي اكن ولا دي لي ريزو سوسيو ودي دي بوين خاطر الماتش ني با تيليفيزي دونك غوربال اكو تشيالي غوراري اكو بوزيت من ولد غير ثربات لاجيسكا انوي يورار بنبوط كروم ايت عبد السلام سوياد بن شريفه بن عبدين بن شعيره وقاسين حمرون بولحيان بن السايح هذو كاينين يديكش من تقول ارون نار ومن زون نوفمبر دونك ذوك حريش امنزو يفوكن ولاش قال لاجيسكا اكو دونك قسمطينا معنا يميدو غال ذوك حريش والسين ذي دقيقه تسيليون 68 قسمطينا يدي بين يسوين يسي تربح ومن بعد خاص لاند لي شونجمون خاص لاند هكا لي شونجمون معنا ودبينا راه وفلحنا راه اكن قارن طبال يشمدكم كان بسايح نزلا يشمدكم كان بن شعيره العرفي يشمدكم كان وقاسين الشيخ يشمد دكم كان بن شريفه معنا ثماشين تؤوس الدارة على حساب يسالني غادي بندق قلنا له من زون نوفمبر نند بلي لاجيسكا ثراتي طاس لي زوكازيون ما دروس ثلاثة لي زوكازيون ثراتي باش داوين يسوين معنا مالوروزمون سا نا با مارشي سي دوماج توران لاجيسكا مازالت 4 ملايين العظيم تم زوارو تسن 30 مغرس اتورار نتساث ذروليزان كون تدنيا ذاكيني قلنا ومن نوفمبر وسينا كاين اتسرزون غير فران لي بازيناس المعناس اتسرزون غير سطيف
ديو التمليليت يتواخرن كواس ويس 17 تلغوغا ماذ ومن بعد اديري تمليليت نظن عندها لاجيس كترزو بالعباس يلمن بواس يتواخرن دي تلغوغا لا 18 جورني فوالا معناه قبل تكيني تمليلينا كيني ومن بعد ديما راه ديلي تمليليت نوروليزان ذاكي قلنا له من نوفمبر كونتيني غاس 33 مارس لاجي اسكا اترزو غا المروك وي اترزو المروك عندها اتورار تمليليتينس ثمزوروت الين نتسات كود ار اس بركان فوالا دونك تمليليت ديالين اسنا 4 يفرير اقول كني زاتنا نظمع الدربح لاجيسكا وديرني ومن بعد درزو ارس بركان درزو غير ذاكيني غير تيزي وزو اسنا 11 يفرير وكي ذا سمكتين دورا بول مومون ونظر على امكي جدا كويس زيغني امكي توالي دونيس لافاني امكي دي طران الخساره كيني بلا شك هذا دنوغال من بعد غفايا كيني ذي مع هذه ليميسيون تمدي ذا كيما خدميت مولاش ادنوغال تيكت النظام هذا سميتي كان تيمليليث إيدي تشدون ارس بركان كني على حساب كني غادي ديالنا يسيدي بوين دي لاباج فيسبوك ينس ومدا كلنا رشيد حموتان دونك نورمالمون تيملي ثاكيني دونك ردي لينا اسن 4 يفرير دونك تملي لي ثاكيني لاكاف ديزينيد يوت تربعت 4 انفراجين نعم يسخرن لي زاربيتر السنغال المسلمين راه يسلحون تملي لي ثاكيني رديلين غاف 8 قيض غاف 9 قيض ذاكيني غورنا نظمع إما تنولي زي التلفزيون ديالي قلنا بركان دونك سي لا تروازيام جورني دو لا فاز دي بول بي الجروب بي كانت تضرب لا جي اس كان يتلا وسنتقاشوش الجروب كيني دونك فوالا انوي لي زاربيترا كيني على حسب امدا كلنا رشيد حموتان يند مس إيسا سي دونك نسيد الاربيتر ديريكتور اتعاونن دي زاربيتر تمولثيس امادو نقوم بروميير اسيستون حاجي عبد العزيز قوي دوزيام اسيستون علي ون سو Sandegui, quatrième arbitre, donc elle sera supervisée par le Guinéen Abou Sissé comme commissaire du match et le Mauritanien donc Omar Meigan comme coordinateur général. دواكيني دونك تمليلي ثاكين رديلين دونك ذي المروك دي بركان اكاتيدينا ومداكلنا رشيد حموتان دواكي كان يدوخما يبغى غاتي داوي غاتسمكتا كان ثمدي ثاكيني ناض كيضا كيني اديري تمليليث جار المولود ديال الجزائر كلو اسماء ندير بيه طرشو بلا شك اديري دونك قلنا عمر حمادين غاف 9/4 نقال غاف 8:30 تقرا غاف 9/4 باش كني مع في التلفزيون هذا كان تملي ساكنين سي دون لو كادر دو متسقارن la 12e journée, voilà. La 12e journée, depuis la 12e journée,
Actuellement, on manque d'efficacité. Sinon, dans le jeu, je pense qu'on a largement dominé cette équipe du CSC. Et qu'on aurait mérité, si on avait marqué le premier but, je pense qu'on aurait gagné ce match. Il nous manque ça actuellement. Il faut qu'on arrive à continuer comme ça, se créer des occasions, mais à marquer. Je pense que le football, dans les temps forts, il faut faire la différence. Là, le seul truc qu'on peut reprocher aux joueurs, c'est de s'être fait prendre en compte et donc de s'être fait aspirer alors qu'on savait que c'était une équipe de contre. Mais bon, après, dans le jeu, dans tout ce qui est engagement, dans tout ce qui est défensif, on a été supérieur à l'équipe du CSC. Mais le football, il faut marquer pour gagner. Actuellement, depuis quelques matchs, oui, il nous manque un buteur. C'est sûr qu'il nous manque quelqu'un pour concrétiser les occasions qu'on se crée et bonifier le jeu qu'on fait, parce que je pense on a créé pas mal de jeux, on monopolise le ballon, on se met en bonne situation, mais bon, on n'a pas quelqu'un pour tuer les matchs. Là, maintenant, on a Rélisane qui arrive. On va voir. C'est maintenant qu'on va voir si on est costaud. Si on est costaud, on va de suite réagir et remporter ce match de Rélisane. Donc, il faut que les garçons récupèrent et puis garder le moral. Et puis, après, voilà, on va voir si on est vraiment costaud. On va de suite réagir, de suite remporter le prochain match et puis après faire quelque chose en coupe africaine contre Berkane. Bon, vous n'avez pas de rassembler c'est son d'abord, on ne peut pas l'empêcher. Mais il y a déjà c'est après les effets, les conséquences, est-ce qu'ils peuvent exécuter, mettre en œuvre les décisions à la défense. On est dans une république, il a le canon, donc il n'y a pas de problème. Pour l'instant, la direction Waziliaska n'a pas reçu aucun document, oui, la direction, oui, ça s'est déposé officiellement pour ensuite parler du point de vue juridique. Donc, la direction, il est toujours en place, le président, il est toujours en place, jusqu'à preuve de contraire. Il m'a dit, jusqu'à preuve de contraire, Asmir, et Hadja officiel à la direction Waziliaska, notifié, que ce soit des piliers guinéens, que ce soit des Hadja Néron. C'est à partir de là, le travail juridique il va commencer à partir de là. Mais une autre لعيبه تسمع سيسنا تبعنا لي ريزو سوسيو خاطر كيبون تين تديري اللعيبه هضر د الحوايج بالك والسيناره داشو ثنت ومن بعد لنوير عليك تمنن الوغ جاري فانت تديري فلان يخدم دي حاجه هنا روح نخمم داك واش ضربت نكونيه
نكون نتابع حاجه اوفيسيال ماذا قلنا وهي شي حاجه اوفيسيال اللي راه سوسيال تما الا قرا العبد غادي يسمع حسيس كان غادي يتابع كان يقرا العبد ما يسمع حسيس غادي صغار في الشيطان اللي غادي يتفرج غادي صغار دونك pour jusqu'à preuve de contraire pour l'instant il n'y a rien d'officiel le jour اسمها دوضي حاجه la direction راسياسكا à partir de là نكون ننظر باش انا نخدم juridiquement parlant ومن بعد je vais faire s'il y a lieu de faire une conférence de presse باش تستعمل encore plus il n'y a aucun problème mais pour l'instant je vais faire appel à tous les supporters de la JSK à tous les supporters يحمل la JSK اسنينير JSK pour atteindre الحب bien comme il faut الحمد لله رب العالمين la direction il est toujours en place Melal il est toujours président de la JSK le plus important et les supporters il faut être conscient il faut être calme il faut être responsable la JSK maintient le حب comme il se doit donc il n'y a aucun problème رانا تروح للراس جستيس متساعدة رانا بابي اوفيسيال ديالك تاسني هكا نروح على الراس جستيس je vais demander quoi je vais demander l'annulation de l'assemblée je vais demander quoi il n'y a pas de PV وش غير كان PV il n'a pas été notifié par la direction de la JSK إلا خاطر كيما تروح للراس جستيس يعقد تراسل ياوي les documents il va demander pour les annuler tant qu'on n'a pas de documents on ne peut pas aller devant un tribunal c'est une affaire نزيز دي بيلاروس باش تروح على مثلا الراس جستيس هكا des Paris, il y a une association, les amis de la GSK, soit qu'il l'association, c'est les statuts de la GSK, je pense que Azka, Nathan Bithagien, a le numéro de compte, le nom de l'association, pour tout le monde, avec un grand plaisir, la GSK, à condition que j'aimerais bien ils vont désigner un comité de surveillance qui va surveiller dans la transparence باش يسكا الدورال فلينا كاينين نفكدي من صغيران نروح انت سا كنا bien تعاونن mais en même temps il قدنوا ثني وكذا يعاونن ils vont désigner un comité de surveillance qui va surveiller les fonds qui سنروحن voilà OK Je dénonce justement les Arabo-Ba'athis que les attaques contre la GSK. On dirait que les clubs, les 20 clubs, il n'y a que la GSK. Et au contraire, je vais dénoncer la chaîne, il a perdu sa crédibilité. Une personne, il n'a aucun statut. Le président du conseil d'administration, la gestion, le staff technique, les joueurs. Je pense que c'est inadmissible. Ils veulent créer la cisanine, la polémique, ils veulent créer une crise interne dans la GSK. Je pense que la direction de la GSK, le conseil d'administration, nous connaissons en place, en avance, mais il a de toute façon, les portes ils sont fermées définitivement. Jamais de couvrir une conférence de presse.
les Chanag Abu Baathiste, ils sont interdits d'accéder à mode Fari Live, les conférences de presse dans la réunion des fins du match. Voilà.